ساݙے پیارے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے 1400 سال پہلے انہیں ڳالھیں دا اندیشہ کیتا ہا۔ قبیلے دا جیڑھا سردار ہوسی نا، سردار، او سرکش بندہ ہوسی۔ دا جیڑھا ایہو ہوسی نا، رہنما ہوسی، او رذیل انسان ہوسی، رذیل۔ رذیل تساں ڄاݨدو جیکوں اساں اپݨی سرائیکی اچ آہدوں، کمینہ بندہ ہوسی، کمینہ۔ لوگ ہک انسان دی عزت ایں واسطے کریسن تاکہ میں ایندے شر کنے بچاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں عاشق حسین رمضانی، تساں میݙا یوٹیوب چینل رب نواز خان رمضانی یوٹیوب آفیشل ݙیہدے پیو۔ امید کرنا دوستو، تساں خیر خیریت نال ہوسو۔ میݙے بھرا جتھاں جیڑھے جیڑھے مقام تے ہن، اللہ انہیں دی حفاظت فرماوے۔ اڄ کل دے جیڑھے حالات ہن، میکوں ایویں لڳدے اے قیامت دا پیش خیمہ ہن۔ او ایں آہدا پیاں میں تہاکوں قیامت دا پیش خیمہ ہن، کیونکہ ساݙے پیارے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے 1400 سال پہلے انہیں ڳالھیں دا اندیشہ کیتا ہا۔ کجھ ڳالھیں ہن جیڑھیاں حضور نے فرمایاں ہن، او ایں وقت میݙی نظر دے تقریباً پوریاں تھی چکین۔ انہاں دے اتے کیا ہے؟ عمل درآمد اللہ پاک دی طرفوں شروع ہے۔ لیکن انسان ہے، انسان سمجھدا کینی۔ سمجھدے اوہے بندے ہن جیڑھے ایمان آلے ہوون، یقین آلے ہوون۔ دوستو، ساݙے ایمان یقین اتنی کمزور تھی چکن، اتنی تباہی، اتنی اللہ دا عذاب آیا پئے، اساݙے کن تے آہدن جوں تک نہیں رینگدی۔ اللہ معافی ݙیوے دوستو۔ کجھ نکات ہن، میں انہیں کوں اکٹھا کیتے می حضور صلی اللہ علیہ وسلم دے فرامین وچوں۔ تساں توجہ ݙیسو، تہاݙی توجہ ضرورت ہے ساکوں، تساں توجہ ݙیسو، ویڈیو کوں شروع کنے آخر تک ݙیکھسو، تساں خود اندازہ لیسو، تساں خود منصف تھیسو آیا کہ جیڑھیاں ڳالھیں ساݙا پیارا نبی صلی اللہ علیہ وآلہ وسلم فرما ڳئے ہن، آکھ ڳئے ہن، کیا او پوریاں تھی چکین یا کوئے نہ؟ اگر تھی چکین، تساں میکوں کمنٹ ضرور ݙسیسو۔ دوستو، پہلی ڳالھ اے ہے، مال غنیمت کوں لوگ دولت سمجھݨ پئے ویسن، اپݨی ذاتی دولت۔ تساں توجہ کرائے ایں ڳالھ دے اتے۔ مال غنیمت کیا ہوندے؟ عوام جیڑھا کہ لٹیندے، یعنی کہ جنگ دے وچ لٹیج کے آندا ہا، ہوں کوں لوگ اپݨی ذاتی ملکیت سمجھسن۔ اڄ دے حکمران او حکمران کائنی رہ ڳئے۔ ݙوجھی ڳالھ ہے دوستو، امانت وچ خیانت کریسن۔ لوگ امانت دے طور تے کوئی چیز ݙے کے ویسن، ہوں کوں ذاتی ملکیت سمجھ کے لوگ استعمال کرݨ شروع کر ݙیسن۔ اے وی تساں ݙسیسو کیا پوری ہے یا کوئی نہیں۔ ٻیا ڳالھ ہے دوستو، زکوٰۃ ݙیوݨ لوگ چھوڑ ویسن۔ تساں ݙیکھ گھنو، بینکیں دے اندر لوگ جیڑھلے عین موقع تے زکوٰۃ ݙیوݨ دا پہلے پیسے کڈھوا گھندن۔ زکوٰۃ کوں لوگ تاوان سمجھسن۔ کیا سمجھسن؟ تاوان سمجھسن۔ اے وی ݙسیسو پوری تھی ڳئی ڳالھ یا کوئی نہ۔ ایندے بعد دوستو، لوگ علم حاصل کریسن، چاہے دنیاوی ہووے یا دینی علم ہووے، کیا اے دنیا حاصل کرݨ واسطے علم حاصل کریسن، اپݨے بھلے واسطے، مخلوق دی خیر خواہی واسطے کائنا، لوگیں کوں اجاگر کرݨ واسطے کائنا، اپݨے دولت واسطے، دنیا حاصل کرݨ واسطے علم حاصل کریسن۔ اے وی ݙسیسو تساں۔ اوندے بعد اے دوستو، مرد اپݨی بیوی دی زیادہ قدر کریسی، فرمانبرداری زیادہ کریسی، ماں دی عزت گھٹ کریسی۔ اے وی تساں ݙسیسو پوری ہے ڳالھ یا کائنی۔ اس توں بعد دوستو، انسان اپݨے دوستیں کوں زیادہ عزت ݙیسی بجائے اپݨے والد کوں، اپݨے والد دی بے توقیری کریسی۔ اے وی تساں ݙسیسو کیا اے نشانی پوری ہے یا کائنی؟ خود منصف تھیسو۔ ہیں توں بعد دوستو، مساجد کیا ہن؟ امن دیاں جگہیں ہن۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا، جیڑھی جا تے دنیا دے اتے مساجد ہن، او جنت دے ٹکڑے ہن۔ جنت دے ٹکڑے کوں لوگ کیا کریسن؟ نہ چھوڑیسن۔ اتھاں وی کیا ہوسن؟ دنیاوی ڳالھیں بلند تھیسن۔ لوگیں دے جھڳڑے دے کیا ہوسن؟ مساجد دے اندر تھیندے پئے ہوسن، فیصلے اتھاں ہی تھیندے پئے ہوسن۔ اے وی تساں ݙسیسو دوستو۔ ہیں توں بعد اے دوستو، قبیلے دا جیڑھا سردار ہوسی نا، سردار، او سرکش بندہ ہوسی۔ کیا ہوسی؟ سرکش بندہ ہوسی، بد کردار ہوسی، بدکار ہوسی۔ اور قوم دا جیڑھا ہی ہوسی نا، رہنما ہوسی، او رذیل انسان ہوسی، رذیل۔ رذیل تساں ڄاݨدو جیکوں اساں اپݨی سرائیکی اچ آہدوں، کمینہ بندہ ہوسی، کمینہ، بے حیا ہوسی۔ اے وی تساں ݙیکھ گھنسو اچھی طرح دے اتے، تساں خوب سمجھدار ہو، سمجھ ویسو، تہاکوں پتہ ہے پیا دوستو۔ ایں توں بعد دوستو، لوگ ہک انسان دی عزت ایں واسطے کریسن تاکہ میں ایندے شر کنے بچاں۔ کیا بچاں؟ ایندے شر کنے بچاں، ہیں واسطے اوندی عزت کریسن۔ ٻی ڳالھ ہے دوستو، گانے بجانے دے اے آلات موسیقی جیڑھے ہوسن سی، اے عام ہوسن۔ ولا جیڑھیاں نچدین، گانا ڳندین، ہنیں کوں عزت دار سمجھا ویسی، ہنیں کوں ایوارڈ ݙتے ویسن، ہنیں دی حوصلہ افزائی کیتی ویسی۔ جیڑھیاں شودیاں دیندار ہوسن، پردہ دار ہوسن، ہنیں دی حوصلہ شکنی کیتی ویسی، انہیں کوں ذلیل کیتا ویسی۔ اے وی تساں خود منصف تھیسو اور ساکوں ݙسیسو ایویں ہے یا کائنی۔ اے ہݨ جیڑھا نا سی 14 اگست دا جیڑھا فنکشن تھئے، تساں خوب سمجھدار ہو، سمجھ ڳئے ہوسو۔ ایندے بعد دوستو، شراب عام ہوسی، کوئی پابندی کائنا ہوسی، دھڑلے نال لوگ پیسن۔ ٻی ڳالھ ہے دوستو، اڄ کل دے جیڑھے لوگ ہوسن، اپݨے پیو ݙاݙے کوں، آباؤ اجداد کوں برا بھلا آکھسن، ٻیلی ساݙے واسطے کیا کر کے ڳئے ہن، کیا چھوڑ کے ڳئے ہن، ایہو جی لعن طعن کریسن۔ ٻیا دوستو، جیڑھے اڄ کل حالات ہن ملکی تہاݙے سامݨے ہن، زلزلے اندے پئن، تیز آندھیاں اندیاں پئن، درخت اکھڑدے پئن، بلڈنگاں ڈھاندیاں پئن، آسمان توں طرح طرح قسم دے، یعنی کہ کہن عذاب نازل تھیندے پئن، پتھریں دی بارش، سیلاب عام آ چکے۔ تساں ݙیکھ گھنو ساݙے ملک دے وچ تقریباً پورا پاکستان ایں وقت کیا ہے، سیلاب دی زد دے وچ ہے، سیلاب دی زد دے وچ ہے۔ دوستو، ٻی ڳالھ جیڑھی نا، لوگیں دیاں شکلاں بگڑ ویسن۔ شکلاں کیا ہے؟ ایمان انہیں دے اندر کائنا ہوسن۔ اے وی ہک کیا ہے؟ شکل وگڑ ونڄݨ دی نشانی ہے۔ جیڑھلے ایمان کائنی دوستو، اے مسلمان بے ایمان تھی ونڄے، ایویں سمجھو کیا وگڑ ڳیا، نہیں وگڑ ڳیا؟ دوستو، تہاݙے سامݨے وے، مسلمان وگڑ چکے۔ مسلمان دے او حالت کائنی، ایمانی حالت جیویں ہوندی ہے، جیویں مسلمان دا ناں ہوندا، ڈنکا ہوندا، او کیفیت مسلمان دی اڄ کائنی دوستو۔ دوستو، مختلف عذابیں دے وچ اساں کیا ہوسوں؟ مبتلا ہوسوں۔ اے دوستو، ڳالھیاں جیڑھیاں 1400 سال پہلے ساݙا پیارا نبی صلی اللہ علیہ وآلہ وسلم فرما کے ڳئے ہن۔ تساں خود منصف تھیسو، کیا اے سچ ہن یا کائنی؟ اگر سچ ہوون تاں ساکوں کمنٹ دے وچ ضرور ݙسیسو، اپݨی رائے دا ضرور اظہار کریسو۔ اور اگر ساݙی ویڈیو تہاکوں چنڳی لڳی ہووے، ساݙی ویڈیو کوں تساں لائک کریسو، شیئر کریسو اور ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ اڳلی ویڈیو تک اللہ حافظ۔